ھازىرۇن. ئالدى بىلەن بىر ۋەفانىڭ ئىپاسى بولغان بۇ زالنى، بۇ يىغىننى، بۇ ۋەفاغا ئىپادە قىلغان بۇ ئەتكىنلىكنى تەييار قىلغان ئۆلەمالار بىرلىكى باشتا بولماق ئۈزرە پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ ۋەفادار ۋە جاپاكار ھەيئەتلىرىگە تەشەككۈرلىرىمىزنى ئىپادە قىلىمىز. ئاللا ئۆزلەردىن رازى بولسۇن. ئىككىنچىسى، ئالدى بىلەن شۇنى سۆزلەشتە ھەقىقەتەن مۇھىم بىر نۇقتا بولغاندا چۈشىنىمەن. بىراز ئۇيغۇرجامنى قىيىن بولغىنىنى بىلىمەن، لېكىن ئۇيغۇرچە سۆزلەشكە تىرىشچان قىلىمەن. ئالدى بىلەن ئۆزۈر سورايمىز. شىمدى تارىخىي بىر شەخسىيەتنى، ۋاپات قىلغان بىر شەخسىيەتنى كېيىنكى زامانلاردا بىزلەر ئۇنىڭ ھەققىدە سۆز سۆيلىگەن چاغدا ئالدى بىلەن ئىككى تانە ماتېرىيال قولىمىزغا كېلىدۇ. بىرىنچىسى، ئۇ زاماندا ياشاپ چىققان ئىنسانلارنىڭ ئۇ ۋاقىتتا، ئۇ تارىختا قول يازغان تارىخىي ماتېرىياللار، تارىخىي ئەسەرلەر، كىتابلار، ئارخىپلار ۋە بىلىمۇم تارىخىي ماتېرىياللار دېسەك بولىدۇ. ئىككىنچىسى، ياشاپ كەتكەن ئۇ تارىخىي شەخسىيەتنىڭ ئۆز قولى بىلەن، ئۆز قەلىمى بىلەن يېزىپ چىققان، بۇ تەرجىمەئى ھالى دەيمىز ۋە ئوتوبىيوگرافىيە دەيمىز. ئۆزىنىڭ خاتىرىلىرىنى يېزىپ چىققان ماتېرىياللارغا قاراپ، ئۆزىنى قانداق ئىپادىلىگەن بولسا، ئۇ شەخسنى ئۇنداق ئويلاشقا پايدىلىق بىر بىزگە نېمە بېرىدۇ؟ ماتېرىيال بېرىدۇ. شىمدى مەن بىرىنچىسىنى ئەمەس، ئىككىنچىسىدىن بەھس قىلىمەن. بىرىنچىسىنى زادى تارىخچىلار يېزىپ چىقتى. شەرقىي تۈركىستان تارىخىنى يازغانلار، ھەزرىتى ئىمام ھەققىدە كىتاب چىقارغانلار، شەرقىي تۈركىستانلار ھەققىدىكى 1931دىن باشلاپ 65گىچە يېزىپ چىققان ھەممىسى ئانچە-مۇنچە ھەزرىتى ئىمامنى، مۇجادىلىسىنى، شەرقىي تۈركىستان تارىخىنى يېزىپ چىققان. ئۇ ماتېرىياللارنى بۇ يەردە دېيىشنىڭ ھاجىتى يوق. لېكىن بىر مەسىلە باركى، بۇردا دېمىدىن ئۆتۈپ كەتسەك ياخشى بولمايدۇ. بەزەن تارىخىي ماتېرىياللار يا كەسپىي بولىدۇ، يا ئىجابىي بولىدۇ، يا مەنپىي يا دا مۇسبەت مەناسىدا، يا ماختاپ چىقىرىدۇ، يا دا چەكلەپ يېزىپ چىقىرىدۇ. بىر دە مۆتىدىل يېزىپ چىققانلار بار. ئىشتە بىز بىراز ھەزرىتى ئىمامنىڭ ئۆزى ئىپادىسىدەك مۆتىدىل بىر يولنى تاللىشىمىز لازىم. بۇ سۆزنىڭ ئارخىپتا بىر يېرى بار، ئۇ يەردىن سۆزلەپ باشلاي. 1944 يىلىندا چۇڭكىڭدە ھەزرىتى ئىمام ئالتاي نەشرىياتتا، ئالتاي ژۇرنىلىنى چىقارغان چاغدا بەشىنچى ساندا بىر ماقالە يېزىپ چىققان. ماقالىنىڭ بېشىندا ئىپادە شۇ: ھازىرقى زامان ئىنسان مەدەنىيىتى دىن ۋە ئىجتىمائىي جەھەتتىن ئۈچ فىرقىگە ئايرىلماقتادۇر، دەيدۇ. ئۈچ فىرقە. شىمدى بۇ فىرقىگە قاراپ باقساق، ھەممىمىز بىر يەردىن چىقىپ تۇرىمىز ئۇ فىرقە. بىرى، مۇتەئەسسىپ دىنسىزلەر. ھەزرىتى ئىمامنىڭ بۇ چاغاتاي تىلىدا مۇشۇنداق يېزىلىدۇ. مۇتەئەسسىپ دىنسىزلەر. ئىككىنچىسى، مۇتەئەسسىپ دىنچىلەر. ئۈچىنچىسى، مۆتىدىل ئىنسافلار. شىمدى بىزنىڭ تاللىغان يولىمىز مۆتىدىل ئىنسافلار بولۇپ، شىمدى ھەزرىتى ئىمامنىڭ تارىخىي ئارخىپىدىن بۇ مۆتىدىل يولىنى چىقىرىشىمىزنى تىرىشچان قىلىمىز دەپ باشلايمەن. دا چىقارمىدۇق. ھە. شىمدى خوتەن ھۆكۈمىتىمۇ دەمتىمىز، خوتەن ئەمىرلىكىمۇ دەمتىمىز، خوتەن جۇمھۇرىيىتى دەمتىمىز. شىمدى تارىخىي ئارخىپ بىزگە شۇنى دەيدۇ. بەلكى لازىم بولغان چاغدا تارقىتىپ بېرىمىز. زاتەن ئابدۇجېلىل تۇران ئاكىمىزمۇ يازغان چىقتى بار ئىدى. مەيەردە يازغان ئېنىق. خوتەن ھۆكۈمىتى ئىسلامىي جۇمھۇرىيىتى تەرىپىدىن چىقىرىلغان دەيدۇ. ئەمدى بۇندىن كېيىن تارىخچىلار بىر شەرقىي تۈركىستان تارىخىنى يېڭىدىن يازار بولسا، بىرىنچى جۇمھۇرىيەت خوتەن ھۆكۈمىتى ئىسلامىي جۇمھۇرىيىتى، ئىككىنچى جۇمھۇرىيەت قەشقەر، ئۈچىنچى جۇمھۇرىيەت غۇلجا ئىلى، تۆتىنچى ھۆكۈمەت 47دىكى بىرلەشكەن ھۆكۈمەت دەپ يازساق بولىدۇ. يەنى جۇمھۇرىيەتلەر ۋە ھۆكۈمەتلىرىمىزنى يالغۇز ئىككى ئەمەس، بۇ زالدىن كېيىن تۆت دەپ قارىساق ياخشى بولىدۇ. تارىخىي ماتېرىيال بىزگە بۇنى بەرگەندىكىن. ئەمدى يەنە باشلايلى، خاتىرىلەردىن باشلىساق. شىمدى فەتھىدىن قارىم ئۆتۈپ كەتتى، سۆزلەپ دەپ دېدى، ئىشتە مۇنداق ئائىلە ئەپرادى مۇشۇ، شەجەرىسى مۇشۇ. بىز ئۆتكەن يىلدا بىر نېمە ئۈچۈن تەييارلىغان بىر شەجەرە بار. بۇ شەجەرىنىڭ ئۇيغۇرچىسىنىمۇ تەييارلىغان، خاتالىشىپ قالمىسۇن دەپ. شىمدى بۇ شەجەرىنىڭ ئىچەرىسىندە ما يەردە مۇھەممەد ئەمىن بۇغرا بار، كۆرىمىز ھەممىمىز. ما يەرگە تۆپىدىن چىقساق، ئابدۇلئەھەد مەخسۇم، ھەممىمىز بىلىدىغان ئابدۇلئەھەد مەخسۇم. ما تەرەپكە كەلسەك، ئابلىمىت مەخسۇم يۈسۈف، ئابلىمىت قارىم يۈسۈف كېتىدۇ. بىز ئۇنى يۈسۈپ قارىم دەيمىز، ئۇ مەشھۇر، ئەينى زاماندا تەبىب ۋە ئالىم. ما تەرەپتىن قارىسا رىزا بېكىم پاشا چىقىدۇ، ئەمەكتە تۇرغان رىزا بېكىم پاشا. ما يەردە ياقۇپ بۇرا چىقىدۇ، ياقۇپ بۇرا دا بىزنىڭ دادىمىز بولىدۇ. مانىڭ تۆپىسىگە چىقساق، بىراز شەجەرەنىڭ تۆپىسىگە چىقساق، خوتەن خانلىقىدا ھاجى پاشا دېگەن 1860 يىلىدا خوتەن ئەمىرى چىقىدۇ. بىراز تېخى تۆپىگە كەتسەك، بۇ تۆپىگە يەتكەن تەرەپ، ئۆز، ئېنىق دەيمىز، ھەسىتىمنىڭ ئۆزىنىڭ بىر خاتىرەسىنى يېزىپ، ياقۇپ ھاجىم دادامنىڭ ۋە يۇنۇس ھاجىمنىڭ ۋە ياقۇپ ھاجىم دادامنىڭ كېيىنكى كەلگەنلىرىنىڭ ئۇلانغان بىر رىۋايەت. يەنى ھاجى ئۇبەيدۇللا ئەھرارى ئىسىملىك بىر 15-يۈزدە ياشاپ چىققان، تۈركىيەدىمۇ چوق داڭلىق بىلىنغان بىر نەقشىبەندى شەيخىنىڭ نېمىسىدە تاقىلىدىكەن، شەجەرە ئولاراق. لېكىن بۇردا مەۋزۇ شۇ. بىز سىيەرچىلەر ياخشى بىلىدۇ، رەسۇلۇللانىڭ بىر سۆزى بار. قۇسايغىچە، ھەدە ئوردان فېھرىگىچە بىر تۆپىگە چىقساق، بەللى بىر شەجەرىگە بارىمىز. ئەمما ئۇ شەجەرىنىڭ تۆپىسىگىنە شەجەرە يازغانلىما، تەزكىرەچىلەرمۇ ئۇقمايدۇ دەيدۇ. يەنى 12 نەسەب بىلىمىز رەسۇلۇللانىڭ، ئۇندىن كېيىنكىلەر ھەممىسى نەسەبچىلەرنىڭ رىۋايەتلىرىگە چوقۇنىدۇ. ئەمما لېكىن رىۋايەتنىڭ بىر مىسال ئەكېلەي. ئەگەر ھەسىتىمنىڭ ۋە ياتا ئۇرۇق تۇغقانلىرىنىڭ خاجى ئۇبەيدۇللا ئەھرارىگە ماسلاشتۇرۇشنىڭ سەۋەبى دە ئۇ ئەھرارى سويادىندىكى، ئۇ نامىندىكى بىر مەسىلىگە چوقۇنىدۇ. ئۇ دا شۇ، بۇ ئەھرارىنى ھۆر قىلىش مەنىسىدىن يولغا چىقىپ، ئۆز زامانىندا بولۇنغان زېمىن ئىچەرىسىندە بايلىقىنى، تاپقان پۇللىرىنى ۋە كىرىم چىقىملىرىنى ئۇ يەردىكى قۇللىنى ئازاد قىلىشقا تىرىشچان قىلغان دەپ سۆزلەپ، ئۇ يەردىن ئەھرارى قىلىدۇكى، ئەمىن بۇرانىڭ ۋە بىزلەرنىڭ ھاياتى ھەر زامان ھۆررىيەت، ھۆررىيەت ۋە ئازادىيەت ئۈزرە بولغىنىمۇ بۇ يەردىن چۈشىنەلەيمىز. يەنى بىر سۆز بار، ئىبن خالدۇن دەيدۇ يا، جۇغرافىيە قەدەردىر، توغرا گەپ. ئەمما نەسەبمۇ نەسىپ ئىشى. نەسەب نەسىپ ئىشى. ئۇنى سۆزلەپ چىقىرىڭ. بۇ، ئۇندىن كېيىن ئىككىنچى نېمىمىزگە كەلسەك، ھەسىتىمنىڭ خاتىراتلىرىدىن باشلاپ، شۇ تىلىڭ. شىمدى بۇ كۆرگەن ياقلاشىق 14 كۈندىلىك خاتىرە ھەسىتىمنىڭ ئارخىپىدا ئۆز قولى بىلەن يازغان كۈندىلىك خاتىرىلەر بۇلار. 2016 يىلىندا، ۋاپات قىلىشتىن بۇرۇن يۇنۇس بۇرا، ئەينى زاماندا ھەسىتىمنىڭ دامادى، كۈيئوغلى بولىدۇ. ئەينى زاماندا بىزنىڭ ياقۇپ ھاجىم دادىمىزنىڭ ئاكىسى بولغاندىن بىزنىڭ ئامجىمىز بولىدۇ. ئۇ بىزگە تاپشۇرۇپ بەرگەن ئارخىپ ئىچەرىسىندىكى قوليازما كۈندىلىك خاتىرىلەر. شىمدى بۇ كۈندىلىك خاتىرىلەرنى ئىزدەپ باققان چاغدا بىر نەرسە بىزگە ئېنىقلاندى. بىرىنچىسى، ھەسىتىمنىڭ تارىخىنى يازغان چاغدا بۇ ئارخىپ يېڭىدىن ئىشلىنىپ چىققاندا يېڭى بىر ھەسىتىمنىڭ تارىخى يېزىلىدۇ دەپ ئىشىنىمىز. چۈنكى بۇ ھەقىقەتەن مۇھىم مەسىلىلەر ۋە سۆزلەر ۋە كۆرۈشكەن ھەقىقەتلەر بار دەپ ئويلايمىز. شىمدى بۇنلاردىن بىر قانچىنى قىلىپ بەرسەك، سۆزلەپ بەرسەك. بۇردا مەسىلەن، ئۇنىڭغا تۈركىيە جۇمھۇرىيىتى تەرىپىدىن بېرىلگەن پاسپورتلار، ئىشتە كىملىكلەر ۋە سايرىلەر بار. ما تەرەپتە قارىسىڭىز، ما يەرنى كۆرسىتەي. ما قارا دەپتەردە كۆرۈنۈۋاتقان نەرسە ئاسلىندا ھەسىتىمنىڭ ھەر دائىم يانچۇقىدا تۇتۇلغان قۇرئانى كەرىم. يەنى ھەسىتىم ۋاپاتىغىچە ھەر ئەتىگەندە قوپاپ قۇرئان ئوقۇشنى، بەللى ۋاقىتلىرىندا ۋاپات ئەتكەن چوڭلىرىغا دۇئا قىلىشنى ھېچبىر ۋاقىت ئۇنتۇپ قالمىغان. مانا، ھوجام. بولمىدى. بولمىدى. بۇنى قاپاتىڭ. ئەۋەت، بىراز ھەيجان بار. ئۇنىڭغا نېمە قىلىمىز، ئۆزرە سورايمىز. شىمدى شۇ سۆزۈم بۇ، مۇشۇ. ماۋۇ كىچىك جەپتە تۇتۇشقان قۇرئانى كەرىمى. شىمدى ھەسىتىم موللا، داموللا، مۇتەپەككىر، مۇجاھىد، داۋا ئادىمى، سىياسىيون، رەھبەر، تارىخچى، ئەمما لېكىن ئەڭ تېگىدە، ئەڭ ئۆزىدە ھەقىقىي مۇسۇلمان ۋە ھەقىقىي ئەھلى سۈننەت مۇسۇلمانلىقىغا ئېنىق بىر شاھادىتى بار. بۇنى بىز ئائىلىلىرى ئولاراق ۋە ئارخىپنىڭ بىزگە بەرگەن ماتېرىياللاردىن ئېنىقلاندۇرىدىغاننى ئىپادە قىلايمەن يەردە. بۇنى بىر لېكسىيە ئولاراق دا كېيىن قىلامىز ئىنشاللا. شىمدى كۈندىلىك خاتىرىلەردىن باشلىساق، بۇ 1950 يىلىندىكى سرىناگاردا ئەپتىكەن. يەنى مۇھتەمەلەن بومباي يازىيور، ئەمما سرىناگاردا قولغا ئالغان 1950 يىلىندا خاتىرىلىرىنى باشلايدۇ. شىمدى بۇ خاتىرىلىرىنىڭ، كۈندىلىك خاتىرىلەردە شۆيلە بىر مەۋزۇ بار. بىر، ھەستىم ئو گۈن قانداق بىر سىياسىيونلا كۆرۈشكەن بولسا، قانداق بىر كىتاب ئالغان بولسا، نېمە ئىش قىلغان بولسا، ھەممىسىنى بىر-بىر يېزىپتۇ. كى، شۇنى ئويلىغاندا ھېس قىلىمەن. كېيىن ئاخىرىدا بەزى ياخشى چۈشىنەلمىگەنلەر، ھەستىم ئانداق دېگەنمۇ، مۇنداق قىلغانمۇ، ھەستىم ئۇشۇمۇ، مۇجۇمۇ دېگەن چاغدا، بۇ تارىخىي خاتىرىلەر بىر-بىر ئانداق ئەمەس، مۇنداق بولغاننى ئۆز قەلىمىدىن يېزىپ بېرىدۇ. ھىندىستان ھۆكۈمىتى كەشمىردە تۇرۇشقا رۇخسەت قىلدى دەپ باشلايدۇ. ئوندىن سونرا دىيەر مەسەلىلەرنى ئۆزى قىلىدۇ. ئو ۋاقىتتا، قاراڭ، شىمدى ھەستىم 1950دە، 51دە تۈركىيەگە كەلدى. تۈركىيەگە كېلىپ، بۇ مەۋزۇدىن باشلىغان چاغدا تارىخچى كىملىكى بولغاندىكىن ئۆزى نېمە ئىزدەيدۇ؟ كىتاب ئىزدەيدۇ. قالسا مىللىي تەتەببۇئلار مەجمۇئاسى ئارابچە ھەرپلەرىيلە، يەنى مەجمۇئە ئەرەبىيە ھەرپلىرى دەيدۇ. يەنى بۇ مىللىي تەتەببۇئلار مەجمۇئاسى بىر كىتاب، بايا بىر ژۇرنال دەي، ماقالىلەر كىتابى. ئۇنى قولغا ئېلىپ، ئۇنىڭ ھەققىدە كىتاب قالدۇرغان گەپ. شىمدى گېلەلىم ئەسىل بۇ تارىخىي خاتىرىنىڭ پايدىسىغا. شىمدى فەتھىددىن ئۆتەپكەتتى، دېدىكى، 1954تە تايىفقا باردى، ھاجغا باردى. ھەممە ئادەم ھەستىمنى 1954 يىلىندا ئۇ تايىفتىكى مەشھۇر بىرىنچى قۇرۇلتايغا بارغان چاغدا ھاج قىلدى دەپ ئويلايدۇ. لېكىن ھاج سەپىرى 1958-ئاينىڭ 28دە باشلاپتۇ. سرىناگاردىن ھەرىكەت ئەتتۇق دەيدۇ. باشلايدۇ ھەرىكەتنىڭ تارىخىنى سائەت-سائەت يېزىپتۇ. بىر دە سائىتىنى يازغان گەپ. 8، سائەت 3تە باردۇق. دەلھىگە كېلىش شۇڭنى سائىتى دەپتۇ. دەلھىدىن ھەرىكەت، بومبايغا كېلىش، ۋاپۇرغا چىقىش، ۋاپۇرغا چىقىش، ۋاپۇرنىڭ ھەرىكىتى دەپ باشلايدۇ. مەن نېمىشقا بۇنى يازدىم؟ بۇ قاچ ئايدا ئۇ ۋاقىتلاردا ھىندىستان، پاكىستاندىن چىقسىڭىز، ھىجازغا بارالىسىغان تارىخىم چىقىپتىكەن. ئىلەرلىيەلىم، ئىلەرلىيەلىم. جىددىگە كەلدۇق. يەنى 9-ئاينىڭ 15ى. يەنى بىر ئايدىن جىق، ھە؟ بىر ئايغا يېقىن دەپ ئېيتقان. بىر ئايغىچىلىق بىر يولدا ماڭىدىكەن. بۇنى يېزىپ قويۇپتۇ. شىمدى تايىفتا، شىمدى ھەستىم جىددىگە كەلدى. ئۇ ئەمىرلەرلە كۆرۈشۈش، ئۇ سەئۇدى ئەرەبىستاننىڭ بۇ مەشھۇر ئۇ زامانلىقتا سىياسىيونلارلا كۆرۈشۈشى تېخى 1950دە باشلايدىكەن. تايىفتا فايسال بىلەن كۆرۈشۈش. 10-ئاينىڭ 9ى. دىن قايتىش، جىددىگە كېلىش، يېزىپ، يېزىپ دەيدۇ. ما تەرەپتىن ئۆتۈپ كېتىمىز. ئۇ ئەسنادا باشقا بىر يەردە، تۈركىيەدە، يەنە بۇ تۈركىيەدىكى نېمىسى، قوليازمىلىرىدا دۇۋەلىل ئىسلامىيە دەپ بىر شەرقشۇناسنىڭ يازغان بىر كىتابىنى ئېلىپ، بۇنى ئۆزى كىتابتا قويۇپتۇ. ئۇ ۋاقىتتا تارىخى رەشىدىگە ئائىت بولغان نەرسىلەرنى نېمە يېزىپ چىققىلى باشلاپتۇ. بىر تەرەپتىن سىياسىيلەرگە كۆرۈشۈپ، بىر تەرەپتىن تارىخنى ئوقۇپ، بىر تەرەپتىن دىنىي ئىبادەتلىرىنى ۋە ئۆز ئائىلىسىنى كۆچۈرۈپ، يەنى شىمدى بۇراسى چوك ئەمەللى بىر كونۇ. يەنى مۇھىم بىر مەسىلە. سەنە 1951 يا دا 52. بۇنىڭ تارىخىدا مۇھتەمىلەن 50گە يازغاندىكىن، 52 بولغاندىكىن. شىمدى ھەستىم تۈركىيەگە كەلگەن چاغدا، تۈركىيەگە كەلگەن چاغدا مەفكۇرەسى قانداق؟ كىملەر ھەمكارلىشىدۇ؟ قانداق بىر يوللا شەرقىي تۈركىستاننى ئازادلاشتۇرۇش ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسىغا خىزمەت قىلىدۇ دېگەن چاغدا، ئالدى بىلەن كىملەر كۆرۈشكەن گەپ؟ رۇسىيەدىكى، رۇسىيەنىڭ ئۇ زامانكى ئىمپېرىيەسى ئالتىندا قالغان تۈركىي جۇمھۇرىيەتلەرنىڭ، قافقاسلىنىڭ ۋە باشقا مىللەتلەرنىڭ، قازاقلار بولسۇن، ھەم ئۇلار ھەمكارلىشىشىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىر ماددا يېزىپتۇ. تەشۋىقى مەسائى ياپان قافقاس ئىش بىرلىكى ئۈچۈن. تەشۋىقى مەسائى ياپان قافقاس ئىش بىرلىكى ئۈچۈن مەركىزىي قافقاسيا فېدېراتسىيونى قۇرۇلدى. باقىن، قۇرۇلدى. ۋە قۇرغۇچىلار ئىچەرىسىندە ھەستىممۇ بار. يەنى ھەستىم، بىراز ئۆنجە پەتھەتتىن ئۆتەپ كەتتى، رابىتانىڭ قۇرۇلۇشىدا بار. قافقاس جۇمھۇرىيەتلىرىنىڭ تەشكىلاتى بار. يەنى بىلگەن ئىسلامىي مىللىي ھۆررىيەت داۋاسىغا قايتىپ، 1950 ئىلى، 1965 يىلىندا قاھىرەدە، تۈركىيەدە، مىسىردا، نەدە، چەت ئەلدە نەدە بولسۇن بىر تەشكىلات قۇرۇلغان بولسا، مىللىي تەشكىلاتلار، دىنىي تەشكىلاتلار، ئىسلامىي جىھادلار ۋە يادا ھۆررىيەت يولىدا چىققان ھەر تەشكىلاتتا ھەستىم بىر شەكىلدە ئورۇندا بار، مەسلىھەتچىدە بار، تەزكىرە دەمتىمىز بۇ نېمىسىنى يېزىشتا، يۆنەتمەنلىك دەيدۇ بۇنىڭغا، شەي، تۈزۈمىنى تىزىشتا بار. ئىككىنچى ماددا ئەنتېرېسان، شىمدىلىك دۆلەتلەرنىڭ شەكلى ھەققىدە قارار بەك سالاھىيىتى يوق، قارار بېرىش سالاھىيىتى يوق. شىمدىلىك قانداق بىر دۆلەت قۇرۇپمىز مەسىلىسىگە ئېنىقلانمىدۇق، ئەمما لېكىن ئالدى بىلەن ھۆررىيەتنى بىر قولغا ئالساق دەيدۇ. بۇ دا بىزگە بىر شەرقىي تۈركىستان داۋاسىندا بەلكىم بىر پىكىر بېرىدۇ دەپ ئويلايمىز. ئاخىرىدا مەسىلە، بىر مەسىلە داھا، ئىلگىنچ بۇ كونۇ. مۇھەممەد ئەمىن، مۇھەممەد يۈسۈف، مۇھەممەد يۈسۈف بىزىم شەي، دادىمىزنىڭ شەي ئاكىسى بولغان مۇھەممەد يۈسۈف. سەييىد ئابباس قارى ئەندىجان دەيدۇ. مىللىي ئېيتىم مۇدىرى ۋاسىتەسى بىلەن باقانلىققا ئەرز بەرگەن. يەنى ئۇ ۋاقىتتا تۈركىيەدە بىر شەكىلدە كەلگەن ئوقۇغۇچىلار، تالىپلىرىنىڭ مەكتەپكە ئورۇنلاشتۇرۇش. شىمدى بىر خاتىراتتا بىر يەر بار، چىقىرالمىدىم. ھەسلىمدە بىر ئىنسان ئويلاڭ. بىر كۈن بۇرۇن پايساللا كۈرەشتىڭىز، فۇئاد كۆپرۈيلە كۈرەشتىڭىز، ھەتتا بىراز سونرا چىقىدۇ، بىر گېنېراللا كۈرەشتىڭىز. ئەتىگەن قوپۇپ سىزنى زىيارەت قىلغان بىر ئورتا مەكتەپ، باشلانغۇچ مەكتەپتىن نېمە دەيمىز، تولۇقسىز ئورتا مەكتەپ ۋە تولۇق مەكتەپتىن كەلگەن ئەھۋالى بولغان ئىككى دانە ئۇيغۇر ھەمشىرىنىڭ ئىسىملىرى بار ئىدى. بۇنلارنىڭ مەكتەپكە ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن مىللىي ئېيتىم باقانلىقىنا، مىللىي ئېيتىم مۇدىرلىكىگە بىۋاسىتە ئۆزى بېرىپ دىلەكچە بەرگەن گەپ. يەنى بىزنىڭ بۇ ھەمشىرىلىرىمىزنى بىلىسىز، مەكتەپتە يېزىپ بېرىڭ دەيسىز. شىمدى سىز بىرىسىگە شۇ مەكتەپ ئىشىنى ھەل قىلىڭ دېگەن كىشىلەر بۇ شەخسىيەتنى ئويلاپ باققان بولسا، يەنى بىر خالىسىڭىز سىياسىيونلارلا گەپلەشكەن چوڭ، بۆلە مۇتەپەككۇر، بۆلە مۇئاۋىن رەئىس ئىسمىيلە بىر ھەزرىتىم، بىر تەرەپتە خالىسىڭىز بىر ھەمشىرىنىڭ، بىر بالىسىنىڭ كىچىك مەكتەپ ئىشىنى ھەل قىلىش ئۈچۈن تىرىشچانلىق قىلغان ھەزرىتىم. ئانداق بولغاندىكىن ھەزرىتىمنىڭ سۆز قالدۇرغان چاغدا ھەركەسنىڭ بىر تېخىم، بىر داھا بىر ۋاپاسىنى ئويلىشىپ كېتىدۇ دەپ ئويلايمەن. شىمدى ئىككىنچى ئورۇندىن باشلايالىم. بىر ئۆرنەكتىن. شىمدى 1952-53تىن بىراز خاتىرە بېرەيلىم. شىمدى بۇ ئىسىم چىققان چاغدا مەن بىراز ئۆزۈم ھەيجانلىنىپ كەتتىم. سەۋەبى شۇ. بۇ ئىسىم، ئوقۇيابىلەن بارمۇ ئىسمىنى؟ ئەۋەت. اسمه محمد طيب ئۆكۈچ. مدرس علم الحديث في جامعة أنقرة. بۇ شەخس 1949دا ئانقارا ئىلاھىيات قۇرۇلغان چاغدا، مەن ئانقارا ئىلاھىيات 97 چىقىشلىق بولۇشۇم مۇمكىن. 49دا قۇرۇلغان چاغدا CHP دۆنىمىندە قۇرۇلغان بىر مەسىلە ئانقارادا. لېكىن نېمە تاپالماي، مۇئەللىم، مۇدەررىس تاپالماي، بىر زاتنى تەكلىپ قىلغانىكەن. بۇ زات، تايىپ ئۆكۈچ دېگەن زات، ئانقارا ئىلاھىياتتا ئىسلامىي ئىلىملەرنىڭ قۇرغۇچىسى. ئۆزى تۇغۇلغان يېرى بوسنا ھەرسەك، يەنى بالقانلاردىن كەلگەن، ئارناۋۇت دەپ ئىسىمدا قالغان، ئارناۋۇت كېتىدۇ. پېكى، بۇنىڭ ئالاقىسى دەي، بۇ تايىپ ئۆكۈچنىڭ تۇنجى قېتىم تالىپلىرى، دەرس بەرگەن تالىپلىرى بىر تانىسىنىڭ ئىسمى مەھمەت سەئىد خاتىپئوغلۇ. پېكى، بۇ ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ دىيانەت ئىشلىرى باشقانى مەھمەت گۆرمەزنى ھەممەيلەن بىلىدۇ. مەھمەت گۆرمەزنىڭ ئۇستازى. يەنى ھەزرىتىمنىڭ ئانقارادا تۇرغان چاغدا يالغۇز سىياسىيونلارلا كۈرەشمەيدۇ. ئىلاھىياتچىلارلا، ئالىملەرلا، موللاملارلا، ئارتۇق قانداق كىم بولسا، قايسى جامائەت ۋە جەمئىيەتتىن ئەھلى ئىلىم بولسا، ئۇنلارلا كۈرەشىش خاتىراتىغا يېزىپ قويۇپتۇ. ئارقىسىدىن گېلەيلىم بۇ خاتىراتنىڭ ئىككىنچىسىندە. ئىخۋانىمۇل مۇسلىمىن. ۋەتىنىم باشلىدى، مىسىرغا بېرىپ ئىخۋانىمۇل كۈرەشتى دېدى. كۈرەشكەن ئۇستازلارنىڭ، ئۇستاز ئەھمەد ئەلبانى، ئۇستاز ۋەسايرە دەپ بۇ تەك-تەك يېزىپتۇ. ئادرېسلىرى ۋە نومۇرلىرىمۇ بار. كۈرەشكەن ۋاقىتلىرىنىڭ كېيىن ئاخىرقى نېمىلىدە، خاتىراتلاردا بۇنىڭ راپورلارنى چىقىرىپ، ئۆزى ئالدىغا قايسى، قايسى ئادەمنى كۈرەشتۇق، نېمىشقا، قايسى مەۋزۇلار بولدى، ئۇنى دېگەننى ئېسىمىزدە بار. شىمدى 1954لۈككە كەلسەك، 53لۈككە كەلسەك، بۇ خاتىراتتىن بىر ئىككى تانە نمۇنە كۆستۈرەي. شىمدى ھەزرىتى 1953 يىلىندا بۇ ئۆزەللىكلە ما باشتىكى سايپىنى تاللاشىم سەۋەبى ئۆزىنى قانداق ئىپادىلەش مەسىلىسى چوق مۇھىم. ھەزرىتى 1953 يىلىندا ئىسمىنى يازغان يەردە مۇھەممەد ئەمىن بۇرا 22 شۇبات 1901 يازىدۇ. 12 شۇبات 1901، 23 شۇبات 1901، ھەتتا 1900گىچە بۇ تۇغۇلما تارىخى تېگىشىپ قالىدۇ. ئەمما تېگىشمىگەن بىر مەسىلە بار. يەنى ئۆزۈڭ كۆز قارىشىدا ئەمما، لېكىن يازغان نەرسىلەردە زامانلار پەرقلىنىدۇ. ئەسكى دوغۇ تۈركىستان ئومۇمىي ۋالىي مۇئاۋىنى. 53تە بۇنى يېزىپ، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ئانداق بىر شەكىلدە تەييارلىغان گەپ. ۋە شۇردا بەلكى كۆرۈنەمتۇ، ئېنىقلاندۇرىدۇ. شىمدى ھەزرىتىمنىڭ كۈندىلىكىگە قارايمىز. بىر كۈندە قىلغان ئىشنى قاراڭ. ماقالىنى بېسىش. بىرىنچىسى، قۇرشۇن قەلەم دەيمىز، قۇرشۇن قەلەم، قۇرشۇن قەلەم دەيمىز، دېمە؟ قۇرشۇن قەلەمنى يازغان نەرسىدە دەيدىكى، ماقالىنى بېسىش. يەنى ئەتىگەن قوپتى، بىر ماقالە بار، بۇ يەرگە يېزىپ قويىمىز، ئۇنى تەييارلاش لازىم. ئىككىنچىسى، كەشمىر ۋە ھىندىستان، كەشمىر ۋە ھىندىستانغا مەكتۇپلار. ھەزرىتىمگە كەلگەن مەكتۇپلار بار، كەشمىردىن، ھىندىستاندىن ھەمشىرىلەر يازغان مەكتۇپلار بار. بۇ مەكتۇپلارغا قارشى ئىئادىي مەكتۇپ، ئىئادىي جاۋاب يېزىشنى تەييار قىلىپتۇ. ئارقىسىدىن خارىجىيە ۋەكىلى جۇمارتەسى كۈنى سائەت 12. جۇمارتەسى كۈنى سائەت 12دە خارىجىيە ۋەكىلى بىلەن فۇئاد كۆپرۈلۈ بىلەن كۆرۈشۈش بار. شىمدى بۇنى نېمىشقا مۇنداق دېتايلاندۇردۇم دېسە، ھەممىمىز ئويلاپ باقىڭ شىمدى. ھەزرىتى ئىمام 1950دە كەلدى، 70 يىل بولدىما، 75 يىل بولدى. مۇشۇنداق بىر شەكىلدە سەۋىيە ئولاراق تۈركىيە جۇمھۇرىيىتىندە ئۇلەمالار، سوتسىيال گۇرۇپپىلار ۋەيا STKلار، نېمە دېسىڭىز دەڭ، سىياسىي ئۇيۇملار ۋە سايرەلەردە مۇشۇنداق ئىناۋەتلىك ۋە مۇشۇنداق گېپى سۆزى ئاڭلىشىلغان بىر سەۋىيەدىمىز، يوقسا ئۇ سەۋىيەنى قايبەتتۇق؟ بىراز سونرا بىر نەرسە كۆستۈرىمەن. ھەزرىتى ئىمام ئۇ كۈن كۈرەشكەن ئادەمگە بىز شىمدى جەمئىيىتىمىز 1000 ئادەم بولسا، بەلكىم كۈرىشىشىمىز ئېنىق ئەمەس. سونرا ئىنسان ھۆررىيەتلىكى دەپ يەنە ئۆز ئالدىغا يازغان نەرسىلەر بار. ئىخۋانى مۇسلىمىندە بىر كونفېرانس بار. بۇنىڭ ئۈچۈن تەييارلىق قىلدۇق دەيدۇ. يەنە 27 ئېكىمدە. قاھىرەدىن ھەرىكەت ئەتتۇق، سائەت ئىستانبۇلغا كەلدۇق. بۇنىڭ ھەممىسى ئېنىق يازغان گەپ. ۋە بۇردا سۆزنى ئۇزارتماي ئەن ئاخىرقى بۆلۈمگە گەچەيىم. ئۆز رۇخسەتلىرىيلە. 1960، ھە، بۇ 54تىكى مەسىلە مۇھىمدى. شۇنى يازايىم. ھە، بۇنى چىقاردۇق. پاردون. شىمدى بىزگە مېساژ بەرگەن بىر نۇقتىغا كەلدۇق. 1954تە مارتنىڭ، 5-مارتتا. ئەۋەت. مۇھاجىرلار، بىزلەرگە خىتاب قىلدى. مۇھاجىرلار كەندى ئارىلىرىندا ئىتتىفاق ئەتسىلەر. بىرىنچى ماددا. ئىككىنچى ماددا، مەن ئاجايىپ ئوقۇشتا بىراز قىيىنچىلىق تارتتىم، كېيىن ھەقىقەتەن ئاشۇنداق يېزىپتىكەن. ئىككىنچىسى، ئەگەر توغرا ئوقۇغان بولسام، زەيتىنبۇرنۇندا دەيدۇ. توغرىما؟ زەيتىنبۇرنۇندا، پارانتېز ئىچىندە، قادىن مۇجادىلىسى، قادىنلار ئۆزئارا بىر نەرسە چىقىپتىكەن، بىر جېدەل چىقىپتىكەن، بارۇشتۇرماق. سونرا قىزىلايدىن، تۈركىيەنىڭ قىزىلاي بار يا، قىزىلاي. قىزىلايدىن ئەلبىسە ۋېرىلدى ۋە ئامېرىكان قۇماشى ۋېرىلدى. ھالبۇكى چوجۇقلارغا كىيدۈرمىدىلەر، كىيدۈرمىدىلەر. يا ئارقىداش، شىمدى ھەدىيەلەر كەپتۇ. شىمدى تەشكىلاتلار يەنە ئۆزىگە ھەنى بىر مېساژ بولسۇن، ھەدىيەلەر كەپتۇ. يا دۆلەت بېرىپتۇ. ئەمما بىزىم بۇ خوجايىنلار كىم نېمە بولدى؟ بالىلارغا تارقىتىپ بەرمەپتۇ. بىر چاتاق چىقىپتۇ. بۇنىڭغا ئەھمىيەت بېرىش لازىم دەيدۇ. بىر دە شۇنىڭغا نېمە قىپتۇ؟ دوكتورا كېتىمگە ئەھمىيەت بېرىش لازىم دەيدۇ. دوكتورا قىلغانلار يا دوكتوردىن بەھسېدىيور، يا دوكتورالىقتىن بەھسېدىيور. ئۇنى تام چۈشىنەلمىدىم. ھە، شىمدى باقىن. ئاخشام سائەت 6:30دا گېنېرال بەھجەتنى زىيارەت ئېتىدۇ. بەھجەت تۈركمەن. بۇ ئادەمنىڭ ئىسمى بەھجەت تۈركمەن. ئەگەر ئىنتېرنېت تور بېتىمىز بولسا يېزىپ قويسا، بەھجەت تۈركمەن دېگەن ئادەم 1950-54 ئارىسىندا مىللىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭ باشىندىكى تۇغگېنېرال. شىمدى مىللىي ئىستىخبارات تەشكىلاتى باشىندىكى تۇغگېنېرالنى كۆرۈشىسىز. زەيتىنبۇرنۇندىكى ئەھۋالنى چۆزۈش ئۈچۈن دەرتلىنىسىز. ئارقىسىدىن ماقالە قالدۇرىسىز. بولمىدى، بىراز سونرا دەيمىز، ھىجازدا بولۇپ كەتكەن شەينىڭ، ھەمشەرىلەرنىڭ ئاراسىندىكى ئىختىلاپنى دەرد ئېدىنىسىز. مۇشۇنداق دەردنى قانداق يۈرەك تارتار؟ قانداق يۈرەك تارتار؟ ۋە ئاخىرىدا 55تىن بىر ئىككى خاتىرىنى بېرەلىم. ھە. شىمدى 53تە شەرقىي تۈركىستان كونى مۇئاۋىن رەئىسى دەپ يازغان ھەزرىتىم 55لەرگە كەلگەن چاغدا يازار. يازغۇچى. بۇ بىراز بولۇپ كەتكەن ئەھۋالنى ئېنىقلاندۇرۇش ئۈچۈن بىزگە بىر مېساژ بېرىپتۇ. ئەمما بەزى نەرسىلەرگە ئېرىشەلمەيدىم. بۇ، ئىشتە بۇ تايۋان مەسىلىسىنى ئېنىقلاندۇرىدىغان بىر ماتېرىيال بۇ. شىمدى 1954 يىلىندا تائىفتا ياپىلغان مەشھۇر قۇرۇلتايدا مۇۋەپپەقىيەتنامىدە نېمە يازغان؟ بىز شەرقىي تۈركىستانلار بولۇپ، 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 پەستە ئىمزالار قويغانلار مۇھەممەد ئەمىن بۇغرا ۋە ئىسا يۈسۈپ ئالپتېكىننى تايۋان ھۆكۈمىتى بىلەن كۆرۈشۈپ، مەملىكەتنىڭ ئازادلىقى ئۈچۈن مەسلىھەت قىلىشقا ۋەكىل قىلدى، دېدىما؟ قىلدى. بۇ ۋەكىللىك مەسىلىسىدىن ھەزرىتىم، بۇ جاي جۇجۇ دېگەن بۇ خىتاينىڭ ئىسمى ئۇزۇن، سورايمەن دەيدۇ، سورىلىرىم بار دەيدۇ. ئىستىقلالنىڭ ھالى ھازىردا ئېلان ئېتىلىشىنى مۇسائىت مۇۋاپىقىتىپ ياكى، يا بۇ سەپەر ئېلان قىلامتىمىز ياكى ھازىردا بىر ۋەئەد بېرىسىلە، ئىستىقلال مەسىلىسىنى چىن قولغا، ئىستىقلال مەسىلىسى چىن قولغا ئالغاندىن كېيىنمۇ قىلامتىمىز؟ يەنى بىراز مەتننى، ھە، كېيىن بولغاندىن كېيىن قىلامتىمىز دەيدۇ. بۇنى بىرىنچى سوئال شۇ. ھەزرىتىم، گومىنداڭ ھۆكۈمىتى، تايۋان ھۆكۈمىتىنىڭ دۆنىمىندىكى دىش ئىشلار باكانى بولغان ئۇ كېيىن نانكىندىمۇ تونۇشقان، يا چۇڭكىڭدە بىلگەن ئادەمگە يازغان مەكتۇبى كېيىن ئۇ شەرقىي تۈركىستاننىڭ ئىشتە ئۆزگۈرلۈك ئازادلىقى دەپ ھەم تۈركچە ھەم ئىنگلىزچە يېزىپ قالغان ئۇ ماقالىلەر تەرجىمىسىنىڭ بىرىنچى ماددىسىندە شۇنى دەيدۇ. بىز سىزنىڭ مۇندىن كېيىن بىر مەسلىھەتلەر قىلساق ۋە بىر ھەمكارلىق قىلساق، ئالدى بىلەن بىرىنچى نەرسىنى ئېنىقلاندۇرۇش لازىم. بىز سىزنىڭ ھەمكارلىشىشتا ئىلا نىھايە مۇستەقىللىقىمىزنى، ئىستىقلالىيىتىمىزنى، تام باغىمسىزلىقىمىزنى سۆزلىشەمتىمىز يا كېيىن سۆزلىشەمتىمىز؟ بۇنى ئېنىقلاندۇرۇڭ دەيدۇ. جاۋابىي مەكتۇپتا، ئۇ جاۋاب مەكتۇپتا ئۇ خىتاي دەيدىكى، ئەمدى بۇ مەسىلىنى ئالدىغا ئالساق ياخشى بولمايدۇ، ئالدى بىلەن بىر خىتاينى ئۆزگۈرلەشتۈرۈڭ، باغىمسىزلىق قىلسۇن، كېيىن كۆرۈشىدۇ دېگەندە، ھەزرىتىمنىڭ بىر گېپى بار. رەسۇلۇللانىڭ بىر ھەدىسىدىن ئالغان مۇھىم بىر گەپ. بىر مۆمىن بىر تۆشۈكتىن بىر قېتىم، يىلاننىڭ تۆشۈكىدىن بىر قېتىم سوقۇلىدۇ. بىز بۇنى دەنەپ باقتۇق. 50، 47، 49دا كۆرۈپ باقتۇق. بۇندىن نەتىجە چىقمىغاندىن كېيىن، تام مۇستەقىللىق ۋە ئىستىقلالىيىتىمىز ئېنىقلانغان بولسا، بىز يولغا قويۇلۇڭ دېدى. ئۇلار ئۇنىمىغاندىن كېيىن مەسىلە چۆزۈلدى. يەنى ھەزرىتىمنىڭ مۇختارىيەت مەسىلىسى 47، 49دىكى سىياسىي ئورۇنغا مۇۋاپىق بىر رېئال پولىتىك بىر مەسىلە ئىدى. ئەمما 51، 52 كەلگەن چاغدا، ھۆر دۇنياغا ئۆتكەندىن كېيىن مەسىلىگە مەزمۇن قاراپ باققان چاغدا بۇ تام باغىمسىزلىق ۋە مۇتلەق ئىستىقلالىيەت ۋە ئىستىقبالىيەت بولمىدان بۇ يولغا مېڭىشنىڭ مەنىسى بولمىغاننى ئۆز خاتىرەمدە يېزىپ چىققان گەپ. ھەتتا داۋامىدا نېمە بار؟ ھۆرىيەتنىڭ ئەڭ مۇھىم، باق، يازغان گەپ قاراڭ. ھۆرىيەتنىڭ ئەڭ مۇھىم مۇجادىلە نۇقتىسى كوممۇنىستلەرگە، باق، شىمدى كوممۇنىستلەرگە قارشى مۇجادىلە بىر، بۇ مۇجادىلە بىر ھەقىقەتتۇر. بىر تام ئىستىقلال. ئىشتە ھەممە ئادەم بۇ يەردە ئېنىق كۆرسۇن. تام ئىستىقلال. مۇتلەق ئىستىقلال بولمىدان بىز بۇ يولغا كىرمەيمىز دەپ ھەزرىتىم ئۆزىنى يازغان گەپ. سورا بىر مىللىيەتچى دۆلەت ئورنى قۇرۇش، ئىشتە سىياسىي مەسىلىلەرنى پەيدە-پەي دېگەن گەپ. بىرىنچى ماددە، بۇرادە نۇقتىلىق ماددە بىزىم ئۈچۈن ئۆمۈل نۇقتا ئىدى. شۇنى گېچەلىم. بىر سانىيە. ئەۋەت. شىمدى ئاخىرىدا نېمىنى تۈگىتىلىڭ، مەرھۇمنىڭ ۋەفاتىنا دوغرۇ گېلىيورۇز. شىمدى تەرس بولاپتۇ دا، تۈزەلتىۋاتاي. ئەۋەت. يىل 1965، 1 ئوجاق. ھەزرىتىم ۋەفاتى 14 ھازىران. تام 6 ئاي بۇرۇن تۇنجى قېتىم ئالغان بۇ كۈنلۈك خاتىرىگە يازغان مەسىلە. ئىشىگە قاراڭ، ئىشىدە نېمە يازىدۇ؟ 53تە شەرقىي تۈركىستان مۇئاۋىن رەئىسى ئىدى، 65تە سەربەست. تۈركىيەدە بىرىگە نېمە ئىش قىلىۋاتىڭىز دېسە، سەربەست دېسە، ئىككى ماناسى بار. بىرىنچىسى سودىگەرلىككە سەربەست دەيدۇ، ئىككىنچىسىگە ئىش يوق. يەنى نېمە قىلالمىدىم؟ بىر ئىسىم، يەنى بۇنى نېمىشقا دەپ دېدى دەپ يازدى دەپ مەن ئويلاپ قالسام، بىر كېچە ئەقلىمگە كەلگەن مۇشۇ شۇ. ئانچىلىق مۇجادىلە قىلغاندىن كېيىن كەلگەن يەرگە قالغان چاغدا ھەقىقەتەن بىز ھېچبىر ئىش قىلماپتىمىز. ھەزرىتىمنىڭ قىلغان نەرسىنى قاراپ باقتۇق. ھەزرىتىم ئۆزىگە دەيدىكى، مەن مۇشۇنچىلىك ئىش قىلدىم، مۇنى قىلدىم، مۇنى قىلدىم، تەشكىلاتلار قۇردۇم، مۇجاھىدلار قىلدىم، شېھىتلەر بەردىم، ئۇكام شېھىت بولاپ كەتتى، مەن ئۇنى قىلدىم، مۇنى قىلدىم، مەن شۇ، شۇ، شۇ دەپ چىقماي، ئەن ئاخىرىدا ئاللاھىم، گەپنى قاراڭ، ھېچبىر ئۈمىد يوراقى ۋە ھېچبىر تەسەللى ئامالى يوق. ئاللاھقا سىغىنماق يېگانە يولۇمدۇر. ھەزرىتىم بۇ ئىشتا. ھەزرىتىم بۇ كونۇدا بىزگە ئەڭ مۇھىم رەھبەرلىكنى قىلىدۇ. نېمە قىلسىڭىز قىلىڭ، قانداق جۇمھۇر رەئىسى بولسىڭىز بولۇڭ، قانداق تەشكىلاتنىڭ باشى بولسىڭىز بولۇڭ، نەدە ئىگە بولسىڭىز، قانچىلىك پۇل ئىگە بولسىڭىز، ئەن نىھايەتتە سىز بىر قۇل، بىر ئابد ۋە ئەن نىھايەتىندە قىلغان نەرسىلىرىڭىزنى مىننەت قىلمايسىز، كېيىن ئاخىرەتتە بۇنىڭ ھېسابى بېرىش لازىم ۋە بىزگە بىر مۇتەۋازىلىككە چاقىرىدۇ بىزگە. ھەقىقەتەن بۇ مۇتەۋازىلىكتىن بىزنىڭ ئۆگىنىدىغان جىق نەرسىلىرىمىز بار. ۋە شۇنى دا چېۋىرەيىن بىر سانىيە. 4 رامازان 1965. ئۇ فوتوگرافلاردا كۆردۈگۈمىز ھەستىم بار يا، يەنى بىراز ئەسرىي ھەستىم، يەنى مودېرن ھەستىم. ئۇ ئەسرىي مودېرن ھەستىم 4 رامازاندا نەپتە تەپسىرى جەلالەينى ئالدىم دەيدۇ. يېڭىدىن تەپسىرلىرگە ئوقۇغىلى باشلاپ، يېڭىدىن ئۆزى ئۆزىگە، ئۆزىنى تەزكىيە قىلىشقا باشلىغان گەپ. ۋە بىزگە قارىتا يېڭى بىر مېساژ. ھىجازدىكى ھەمشەرىلەردىن مەكتۇپلار كەلدى. ھىجازدىكى ۋە سومالىدىكى ئىسلام كونفېرانسلىرىغا بارماقلىقىمنى، يەنى كەتمىگەنلىكىمنىڭ سەۋەبىنى مەندىن سورايتتى دەيدۇ. ھەستىم ئۇزۇن ئۇزۇن مەسىلىنى يېزىپ چىقارغان گەپ. ئەمما ئاخىرىدىن ھەستىم بۇنى يېزىپ چىقسا، ئەھۋالىنى ئۇقتۇرسىما، بىزدە بىر مەسىلە بار. سىز نېمە دېسىڭىز دەڭ، مەن ئۆزۈم ئاڭلىغاننى ئاڭلايمەن، ئۆزۈم چۈشەنگەننى چۈشىنىمەن دېگەن بىر جاھىللىقىمىز بار يا. نېمە دەيتە؟ ھىجازدىكى ۋەتەنداشلارنىڭ ئەقىلسىز پىتنىلىرى كۆپ ئىچىمنى پۇشۇرۇپ، پۈتۈن ئوجاق ئايى بويىچە ھاياتىم زەھەرلىنىپ ئۆتتى. سىھھەتىم، خاستىلىقىم ۋە مۇسىبەت ئالەملىرى پۈتۈن ئاي بويىچە داۋام قىلدى. بۇ ئەسنادا ھەستىم يەنە ئۆزى ئۆزىنى روھىيىتىنى ئوڭشاش ئۈچۈن نېمە ئىش قىپتۇ؟ يەنە ئىلىمگە، يەنە ھەدىسكە، يەنە ئىسلامغا سىغىنىپ، ئەتتاج ئەل جامىئۇل ئۇسۇل ئاتلىق بەش جىلدلىك ھەدىس كىتابىنى 210 لىراغا ئالدىم. يۇنۇس ھاجىم دەيدىكى، ھەستىم بۇ 210 لىرا كىتاب ئالغان چاغدا بىزنىڭ ئۆيگە كەلگەن پۇلنىڭ سانى 800 يادا 900 لىرا ئىدى دەيدۇ. نۇقتا. بۇ يەردە نېمىلەر بار؟ بايرام كۈنى، كۆسۈمدە نېمە باشلىدى دەيدۇ. بىر ئېغىرلىق باشلاپ، بىر نىھايەتىندە شۇراسى يەنە بىزگە قارىتا بىر مۇھىم بىر مەسىلە. ئامىنەخاننىڭ ۋاپاتىنا دائىر بىر نەرسىلەر يازغاندىن كېيىن، تۈرك ئوجىقىدا، بۇ تۈرك ئوجىقىنى ھەممەيلەن بىلىدۇ. تۈرك ئوجىقىدا ئوسمان باتۇرنى خاتىرىلىمە كۈنى قىلماق ئۈچۈن پىكرىمىزنى سوراپ مەكتۇپ قىلدىم. تۈرك ئوجاق 1920لەردە قۇرۇلغان تۈركىيەدە چوق مىللىيەتچى جەبھەنىڭ ئۆنەملى بىر نېمىسى، پىكىر ئورنى. ئوسمان باتۇرغا قاتارلىق بىر خاتىرىلەش كۈنى قىلىڭ دەپ، بۇنىڭغا قانداق پىكىر بېرىسىز دەپ، ئاينى زاماندا سۆزلەش ئۈچۈن تەلەپ قىلىپ بىر مەكتۇپ يازغان گەپ. ھەستىمنىڭ مەكتۇپقا بەرگەن جاۋابى يەنە بىزگە ئىبرەتلىك بىر جاۋاب. تۈرك ئوجاق دەيدۇ. تۈرك ئوجاق مەكتۇبىغا جاۋاب يازدىم. ۋە خاتىرىلىما كۈنىنىڭ يالغۇز، باقىن، خاتىرىلىما كۈنىنىڭ يالغۇز ئوسمان باتۇر ئۈچۈن بولماستىن، 35 يىلدىن بېرى كىچىك مۇجاھىدلار، ھەنى مۇجاھىدلەردە، ئەۋەت، مۇجادىلە قىلغان شېھىتلەرنىڭ نامىدا بولسۇن دەيدۇ. يەنى يالغۇز بىر شەخسنى ئەسلەپ ئۆتمەيلى، ئوسمان باتۇر بىلەن بەرابەر 35 يىلدىر مۇجاھىدە قىلغان، تا 1931دىن باشلاپ ئاخىرغىچە شېھىت بولغان شېھىتلىرىنى ئەسلەپ، بۇ شېھىتلەرنى ئاڭلاتقان بىر تەرتىپ قىلىڭ دەيدۇ. بۇ مېساژنى بىز ئۆلەمالار مەجلىسىگە دەيمىزكى، ھەر يىل بۇ 35 يىل مۇجادىلە قىلغان ئىچەرىسىندە شېھىت بولغان ئالىملىرىمىزنى، مۇجاھىدلىرىمىزنى، مۇتەپەككۇرلىرىمىزنى، تارىخچىلىرىمىزنى، ھەر خىل بىر شەكىلدە بۇ مۇجادىلىدە شېھىت بولغانلارنى ئەسلەپ، ئەسلەپ، ئەسلەپ ۋاپالىقىمىزنى كۆرسىتەيلى. چۈنكى ھەزرىتىم بۇنى بىزگە بىر ۋەسىيەت قىپتۇ. ۋە ئاخىرىدىكى ئىپادىسى، كېلەچەك ئۈچۈن دىماغىمدا، كېلەچەك ئۈچۈن دىماغىمدا، چۈشەنچەمدە ئۈمىد ۋە 32 يىللىق داۋاملىق مۇسىبەتلەردىن توپلانغان ئۈمىدسىزلىكنىڭ مۇجادىلىسى قايسى غالىب كېلىدۇ؟ ۋەسۋەسىلەر ۋە ۋەسۋەسىلەر. يەنى ئويلىغان تۇردۇم، يا بىز بۇ 32 يىلدا مۇجادىلە قىلدۇق، ئاخىرىدا ئۈمىد بولدۇق، ئۈمىدسىزلىككىمۇ قالدۇق دەپ بىر ئىچ ئاغرىق بار ئىكەن. سونرا، ئەمما بۈتۈن بۇنلارغا رەغمەن، شىمدى ئاخىرىغا قالام. شىمدى ئۆزى ئۆزىگە، يەنى مۇسىبەتلىرىنى، دەردلىرىنى تارتقاندىن كېيىن، شىمدى بۇ ئىسلامىي بىر ئاڭ سەۋىيەسى بولغاندىن كېيىن بىر ئىنساننىڭ ھەر دائىم چۈشسەك قوپىمىز، مۇجادىلە داۋام قىلىمىز. 31 مايىس، يەنى 1 ھازىران، بۇندىن سونرىكى زاتەن 1 ھازىران، ۋەفاتى 14 ھازىران. ھەزرىتىم نېمە قىپتۇ؟ ۋاي، مەن ئۈمىدسىز بولۇپ قالدىم دەپ ئۆيدە ئولتۇرۇپتۇ، يىغلاپ، نېمە دەيمىز، ھە؟ سەججادە، جاينامازدا ئولتۇرۇپ يىغلاپ بوپتۇما؟ ئۇ دۇئانى قىپتۇ. لېكىن ئابدۇللا تەيمى بىلەن بىزنىڭ ئۆيدە سون سۆزلىشىمىزنى ئۆتكۈزدۇق دەيدۇ. ئابدۇللا تەيمىنى تەيۋەنغا ئەۋەتىپتۇ. بۇ ئەۋەتىشتە دېدىكى، بۇ سۆھبەتتە ئىسا بەگ، ئەلىخان ۋە ئەھمەت رىزا، نۇرلار، راھمان ۋە يۈسۈفلار خۇسۇسىي بولدى. ھە، ھازىر بولدى، ھازىر بولدى. يەنى ئابدۇللا تەيمى ئىلە ھەزرىتىم ئۆزىنىڭ ئۆيىدە ئىسا ئەپەندى ئىلە بەرابەر، ئىسا سۇۋاپتېكىن ئىلە بەرابەر مەسلىھەتلىشىپ، سون ئەھۋالىنى سۆزلىشىپ ۋە ئابدۇللا تەيمىنى ئەۋەتتى دەيدۇ. ئاخىرىدىكى ئىپادىسىندە، 1 ھازىران ئىچىن ئابدۇللا تەيمى تەيۋەنگە كەتتى دەيدۇ. شىمدى، ئەۋەت، قىممەتلى ھازىرۇن. بىراز ئۇزاپ كەتتى. ئالدى بىلەن ئۇيغۇرچىمىزنىڭ كەمچىلىكىدىن ئۆزۈر سورايمىز. ئەمما شۇنى ئېنىق سۆزلەي، بەلكىم تۇغقان بولۇشىمىز سۈپەت بولۇپتۇ، بەلكىم روھىيىتىمىزدىكى، نېمە دەيمىز، بىر دۇيغۇسال ئەھۋال بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ئارخىپلار، ئىنشاللا، خۇدايىم بۇيرۇسا، يېقىن بىر زاماندا، 1 يىل، 2 يىل، 3، 4 يىل، 5 يىل بىر ئىشى بار. چىققاندىن كېيىن ئەھلى ئىنساف بۇ ئارخىپلاردىن، بۇ خاتىراتلاردىن ھەزرىتىمنى يېنىدىن چۈشىنىپ، يېنىدىن ھەزرىتىمنىڭ باشقا بىر ئەھۋال ۋە جەھەتتىن بولۇشىنى، ئۆزىمىزگە بىر ئىبرەت ئېلىشنى خۇدايىم بىزگە نەسىپ قىلسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن ئۆزلىرىگە. ھە، بۇ ئەھۋالدا ئابدۇللا ھوجامغا رەھمەت دەيمىز. بۇ ھەزرىتىمنىڭ ئارخىپىنى تاللاپ چىقىرىپ ئىشىن بىز بىر بۇغرا ئاكادېمىيە دەپ بىر تەشكىلاتقا نىيەتلەندۇق. رەسمىيەتتە ئەمەس، ئەمما ئىنشاللا ئۆزلىرىنىڭ بۇ كونۇدا كاتكىلارىنى، دەستەكلىرىنى بەكلەيمىز ئىنشاللا. سالام.